ها سائين، هل کڻ پنهنجي. واهه. ها. ها، تون به صبر ڪر. ها. ها، آ هل. اڇا، هي تنهنجي تڏي معنيٰ هيئن ڪئي. ها. کٽندين ته تون اڳي پويس. ها ها سائين، ها هاڻي تون ڪيئن ڪندين؟ هل، مان هي هتي آيم، اچ تون. هاڻي ايندين نه وچ ۾ ڪاڏي ويندين؟ ٻئي پاسي ڇا پاڻي ۾ ڇا ٻيڙو ٿي جي ٽپي ويندين؟ يار ڏسين ٿو راند وچڙي ويو. توهان به گهٽ نه آهيو. چانس هجي ته ها مان مٿي آيم. ها، مٿي آهين تون. اڙي. هير اهو ڪير آ؟ ٺهي سمهي ٿو ڄڻ کٽ پئي اٿس. ريل جي پنڌ تي سمهڻ آيو ٿي چريو. عجيب قسم جا ماڻهو آهن. ها. الله رحم ڪري، ٽرين اچڻ ۾ به ٻه ٽي منٽ آهن، وارو ڪري هن کي اٿائي. خودڪشي ڪري ٿو نڀاڳو الائي ڇا هتي پوندو اسان جي ڳچي ۾. ماڻهو اسان کان پڇا ڪندا نه توهان ويٺا آهيو ته هن ڇو خودڪشي ڪئي. ها، هو ريل ته هلي ويندي. ها، اٿ اٿ اٿ، وڃو کڻي چوس هيڏي، کڻي چوس، وڃو گيلي چوس، گيلي چوس، ائين نه اٿندو. الله رحم ڪر، ڀڄ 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 ڀڄ. وارو ڪر يار، اچ ته سهي. ڀائو، ڀائو. او ڀائو. ودا. خير ته آهي ڇا؟ هي ريل اچڻ واري آهي بابا، تون سمهي پيو آهين ڇا؟ ڀلا هتي کٽ آهي ڇا؟ ڇا آهي؟ چريو آهي. ڳالهاء ته سهي. اٿ اٿ اٿ، وٺ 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 وٺ، ٽرين اچڻ واري آهي، وٺ مٿي چڙ، مٿي چڙ، مٿي چڙ، مٿي چڙ، مٿي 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 مٿي. اڙي بيهه نه چڙ. گهري ٿو، گهري ٿو. وٺي ته وٺي، اڙي اڙي، وٺ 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 وٺ۔ چري کا ڦٿائون۔ هل، هي حالت لڳي پئي، الائي ڪاٿو ڪاٿو جا اچي ڪري حالت آهي ڏٻرڙي باقي اٿس ائين سمجهو استاد، هن جيترو وزن اٿس، چانورن جي ڄڻ ته ڳوڻي کڻي. ابا تون ڪير آ؟ تو سان ڇا مسئلو آ پٽ؟ ڇو ٿو خودڪشي ڪرين؟ ماچس آهي؟ ماچس؟ لڳي ٿو سگريٽ بگريٽ پيئي متان. ڇو؟ ها، موالي هوندو لڳي. ڇا ڇا ڪندي ماچس؟ ماچس آهي؟ ها، ماچس آهي. ماچس آهي. ها، مان ڪوئي پڇي ٿو، هو ته ها ڪري ئي ٿو. سر، ماچس سان خودڪشي ڪرڻ جي ڪوشش نه ڪئي آهي. معنيٰ ماچس سان خودڪشي ڪرڻ جي ڪوشش چئي نه ڪئي آهي. نه ڪئي آهي، معنيٰ هي خودڪشي ڪري پيو. معنيٰ ماچس ڏيونس ته هي پاڻ کي باهه ڏيندو. باهه ڏيندو. ائين؟ اڙي پوندو ڳچي ۾، يقين ڪيو هتي مان چوان ٿو هن کي کڻي ٿاڻي تي پڄايون يا هن کي. ٽرين ڪائين بجي ايندي؟ ٽرين ٽپي وئي، ٽپي وئي. اها ڪوشش رهيل آ. اها رهيل آ. ڇڏ مون ڦاٿا تي بابا، مان چوان ٿو ٿاڻي تي پڄايوس. ٿاڻي تي نه استاد، ٿاڻي تي پوليس نوڙي کي جوڙي ڪري ٿي، اڃا الٽو فلم ڳچي ۾ پوندو. وٺي هلي جاء تي بند ڪيونس ٿا. متان ڪا گوري ٻوري کاڌي اٿئي يا ڀنگ ٻنگ پيتي اٿئي. ها، هڪڙو ڏينهن بند هوندو، صبح جو من هوش اچي وڃيس. هوش من کليس. اڙي رومال ڏي، رومال ڏي، ٻڌي ٻڌي ٿو، مان ٻڌي ٿو. رسي سان به ڪوشش نه ڪئي هئي. اٿ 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 اٿ. خودڪشي. بي بي بي، خودڪشي ڪرايون ٿا توکي. چپ ڪر۔ چريو ري، ٻاها ڳچي ۾ مرد ٻاها مٿوس۔ اوئي ٻڌ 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 ٻڌ۔ بس قابو ٿي ويو، قابو ٿي ويو۔ هاڻي منهنجي صلاح وٺو، هن کي اسڪوٽر تي ويهايو۔ اٿو اٿو، اسڪوٽر تي ويهايو۔ اٿو اٿو، هل توکي ماچس ڏيان ٿو، ماچس ڏيان۔ خودڪشي ڪرايون ٿا، اٿ۔ موٽر سائيڪل ڦيرايو استاد۔ ها ها۔ هيڏي نه وڃ نه، هيڏي هل، توکي نيون ٿا نه هوڏي ٽرين تي، ٽرين تي هيئن ڦيرا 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 ڦيرا۔ ويهه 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 ويس ويس ويس۔ وير ويس هڪڙو۔ تون ويس۔ مان ويهاس۔ مان ڪو ڇڏا ڏيندي۔ ها، هل ٺيڪ آ۔ پوء گاڏي ڪايون اچ تون۔ ها۔ شريعت آهي. اچو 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 وٺي تڙ پايو. ڪلاڪ کان تڙ پايو. هلو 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 اٺ ڌاڙيو ته بابا باهه ڏيوس. بند ڪر در ڏي در ڏي در ڏي. نڀاڳي ۾ ڦاٿا ٿي بابا هي آهي ڪير سڃاڻيو اٿا ته پرايو ماڻهو هيڏي کڻي آيو. مان چي چاچي جو پٽ آ سڃاڻيو اٿا چي مان به ته توسان گڏ آ مان. پوء هيڏي ڇا آندو ٿاڻي تي ڏيون ها نه. ٿاڻي تي هو ته چين هن کي ڇا پي آيو اٿس پوء ڇا جواب ڏين آيو. هاڻي ڪيئن ڪيون ڇا ڪيون يار هاڻي ڪيون ڇا. اڙي وري اچي ٿو. سائين بجلي آهي؟ ها بجلي آهي. آهي آهي. پوء بس اندر هٿ ڏيان ته سوئچ ۾. اڙي ٻاهر ڪڍو ته باهه ڪيا لڳي ٿي. ڪنڊو ڏي ڪنڊو ڏي ڪنڊو ڏي ڏي. هي ته ويلي ۾ پياسي اسان. ڦاسي وياسي هن کي. بابا تون آهين ڪير تنهنجو مسئلو ڇا آهي خودڪشي آخر ڪرين ڇو ٿو؟ هي بلڊنگ گهڻي مٿي آهي؟ مٿو ٻي ماڙ به آهي يعني ڪي 70 فوٽ ٿي ويندي. پوء ته معنيٰ پڪ سان هتان جهوپ کائيندم ته مري ويندم. الله بابا منهنجا پيء تون آهين ڪير ڇو اسان جي ڳچي ۾ پيو آهين مسئلو ڇا آهي توسان خودڪشي آخر ڪرين ڇو ٿو؟ ٽي ماڙ کان ها بس پيالو آهي. بابا بيهه بيهه ته سهي بيهه ته سهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌو. هي به اسان کي ڳيچي ۾ پوندو، هن کي ائين ئي اسڪوٽ تي کڻي ڪنهن جهنگ ۾ ڇڏي اچوس، اسان جي ڳيچي مان نڪري. هاڻي مانجي ڳالهه ٻڌ. ها. اسڪوٽر تي کڻنداسين به هيٺ ماڻهو ڏسندا. ها. اهو موهه به جيڪو اٿئي نه وري هڪ هڪ کي ٻڌائيندو به الائي ڪنهن کي کنيون وڃن پيا. پوء رڪشو ڪرايو. بس هي تون ڏاڪڻ کان بس لاهي ڪري در ڏيون ته پاڻ هليو ويندو. نه نه هن کي جهنگ ۾ اڇي اچڻو آهي جهنگ ۾. هتي ڏاڪڻ کان وري در تي بيٺو در کڙڪائيندو بيٺو هجي پوء. هلو مان رڪشو ڪرائي ڏيان ٿو هن کي جهنگ ۾ اڇلي اچو. ها هاڻي چريا. اچ. جهنگ ۾ شينهن هوندا نه؟ ها. پوء صحيح آهي اڇلي ها اچ. ها اچ اچ. ها هل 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 هل.